يجي في مقاك يتيم قسم وديجي جو قديجي قبل بردي قسم وز کٹول سے گن جاڑی گی پدولو تدستور دے پدونیا کے پدگنی لزن اکری زو سارا سری گی قاسم لاس پکی سر جائی پخ پالا وینو پرشلون خودیا سر پاس رانگی گی شا قاسم جاند بے وان کے وادی گی شا قاسم جاند ود بنا دے عجب دستور کربلا دے مالل مالل دیا رہن کو لے گی سمال خو د مدینه و د دیوا د کے خ دستور و های د مور پزړه دی ارمان پاتی کې گی دمور ڈاڈا ور پورے زڑ کے دے ہائے زمانوں میں دے دچو پشا لے گی شاکا سمجھان دا بے وان دے وادی گی شاکا سمجھان دا بے وان دے وادی گی شاکا سمجھان دوی خوشالے ود پوریز نوی ملالے ہائے دا قاسم مہر پزڑیو پہ پوہے گی جب وعدہ دے
قاسم جانا وش بيوان دي رد وطانا ود پوریز نبی ملالا هاي دی غری قاسم مرجاڑی نکارا رے گی ہاں